بیشت یک زنگ دیم دمزو نفری خو، آواز شم بشنوم، دمزو بانه شد فوتوی شم بخوایم، اگر رهی کرد. ای آبی دو چشمت هفت آسمان دیگر، خندیده در نگاهت رنگین کمان دیگر. ای در تن تو جاری سیماب کهکشان ها، تا با توام چه خواهم از کهکشان دیگر. هلو. سلام. علیکم سلام، چطوری؟ خوبیم، تو چطوری؟ شما خوب؟ شکر که خوبی، من خوبم. شکر. چیز کار نی؟ هیچ، درم گیتار تمرین می‌کردم. تو چی کار نی؟ هیچ، پشت از تو دق شده بودم. پشت از من دق شدی، ها؟ آره، عکس مکس تم نیه که همو زمانا دق موشم باز تا کنم. از من چی مانی؟ یک صدای من میشنوی کافی نیه؟ نه، عکس تم مهمه. آواز تو خو هر روز میشنوم. راستی یک گپ. عکس خو رهی کو. عکس والا نمیشه. خود خبر خانواده سختگیره، باز شرایطم خوب نیه، ما چطور کنم بتونم عکس بلدت رهی کنم؟ او خدا، مو از تو خو یک دیگه خوش دره یار. نه، گپای تور قبول درم. گفته شی اردوی آخر شی کسته همسفر زندگی موشیم. مقصد خب هر وقت که قانونی شد ما عکس برات میفرستم. امو خو اعتماد نیه؟ خیر دیگه، رهی کو یک دو سه تن عکس، خیره. یال چی بگم دیگه تو را؟ راستی چیزا کو، ما عکس خو رهی نم خو، مقصد تو هم عکس خواران خو رهی کو، ما اونا راوش کنم چه رقم هستن. باز اگر مثلا ددان راوش کنم حداقل بشناسم که میا انگشت سایز مه موشه. والا چیز بگیم بخدا، در خانواده از ما کس اجازه نداره که عکس دخترا را ده یگو کس رهی کنه. در نظر تو ما یگو کس معلوم باشم؟ ما خو یگو کس نیم، آخر شی اردوی وارسی نیم، همسفر زندگی یک دیگه خو موشیم. نه، به خدا اجازه ندارم، بسیار زیاد ببخشی. یال از تو نمیشه، از من نمیشه دیگه، نه؟ وقتی که یک کم اعتماد نباشه در من، عکس خواران رهی ده نتنی، ما چه رقم عکس بلده از تو رهی کنم؟ نمیشه دیگه، از من نمیشه. باز گپ می‌زنیم. فعلا خداحافظ دیگه. توبه، ما چیکار کنم قدسی؟ الو، الو، تو بر پدر خر نالت شنه. قطع کرد. چقدر هوشیار بود به خدا. یک فوتو از گیرش کنده نتونستم. کریم، کریم، به درد نموختی. اشتا باز. الو، عباس بچه سلام. علیکم سلام. خوبی بخیری جان، جوره؟ شکر، تو خوبی بخیری؟ یاره عباس لالا، چیز بگیم قنجقه تو. خبری؟ امزو دختر که در رای سنتر آیدیش نگرفتم؟ خو. زنگ زدم، گفتم از گیرش فوتو بگیرم، باز فوتوی خو رهی نکرد. چرا رهی نکرد؟ اگو گپ بد خو نگفته؟ یک گپ گفت، بیخی د گپش بیخی بد مامد. موگه عکس خواران خو رهی کو، ما نمی‌شناسم، موگه اونجا اوش کدم باز بیشناسم خوار تیه. ما د ازی گپ شی بیخی بد مامد، خوش مید نامد. باز همینجی موبایل قطع کدم دیگه، نیت میت خو هم بند کدم. بچه، وقت که دختر تو سرش باور ننی، تو بچه ای، او چه رقم سر تو باور کنه؟ وقتی که خود تو حرمت خواهرایت بلده تو ایقس مهمه، احترامش داری، باز حرمت دختر مردم رم نگاه کو، قد احساسات شی ناقی ناقی بازی نکو، خوب نیه. والله عباس لالای، تشکر بسیار زیاد. گپ از تو هم راسته. صبر، اینال بلدش زنگ بزنم، بخشش می‌خوام. خدا حافظ.